سلام كما يكنيكم كبران تخطاتلتي إريتريان ميديانيتا أسمرا نلومي أب تاريخينا خنتوكر ناستا سلاسا غزي أب كوينات كم ستوغ مزحبر جيغنا حربنيا تغادالاي إزي تغادالاي زي بزوح ززارب أيكونان بسنكي تدرارابي موغاتي أب مزراب يغون من قصقاساتو سقم اللوم نايزي حربنيا تاريخ دماينا نلومي نقل خفالو كنكافلوكم مريسنا زلنا إزي التريئو زلهم تقالالاي أبشحن شعاد تميتن سنة 4 عام تمرت أبسمرا قداي في تولي دعبيو معبايو أحوات اللوو بساقو بقاتو يزفلت بنو اشتو تصابا أزي فتو بمنبارو معبايو حاو قاتو بمبال ساقوا كمزو تعالي دما زنقر اتوم سلسته دق تبعتي حواتو أممصانا صنت نام ميدا أب 7 تسليفهم نسون أب شحن شعاد تميتن 77 ناب هزبو جنبار حرنتي إرترا تسليفهم سبأي حبتو زقونه تقارلايكا ناب تقارلو حرنتي إرترا وفيروم بعلت بيتو نزي ناي تقارلو حرنتي إرترا تقارلايكا كاندي حفاش ودبات أب إيطاليا نيران ألان بدحرينا صنتون كلت حواتو حدا أب شادشاي زوريا حدا دما أمبل 10 تخلت زوريا هاجراو أقولقلوت وفيروم بزي كازي مسآتهم كم ودهم زعابي ودا حبتهم ناب قداماي زوريا كتيتهم كابتهم فلما نام ميداس تسلفو تقادل تحواتو اتحادة زولدو ولادون أمبل 10 شعات زوريا هاجراو أقولقلوت تساتفهم بخرو ولادو نزي اتريئو زلهم قدم قوبز حجيقن بسنكني أستاذ 3 غزي موقعتو كنصب كوين زلو تقادلايون أبال مبل 26 هاجراوي أقولقلوتيا اتزرزر بوزحيم نظم كلاتهم هاجراوان أحوات زفري سدرا أبوي بين تسفا قابرن أدي لتميكايل أسفهانيم زبهالوم لومي بهيوات يلون منقستا سماي وارسوم عدز جهرنا كيدوميوم سدرا بيت اند أبوي بين تسفا قابر بملئتا بجا هاجر استسلفت بجا زخفلتن جناون دكا أبقال سمعك أب هاجرن لولاونتن زساتفو زلونيوم كابزوم لعلي 10 تزخونو تقادلتي أبالات هاجراو أقولقلوتن حفاش ودباتن ناي سدرا بيت أبوي بين تسفا قابر كنديكون بهيوات يهلو كنديك بجاز هاجر حاليفهم اتوم استرفوخه أب هاجراونتهم كمي اللو اتوم تقادلتن أبالات هاجراو أقولقلوتن أب كمي زبلا قطمات أنصار صلاة مكيتهم يخونو نلومي نقال خابتهم سدرا بيت الزراري من اللنا أوراد ما أميدا بفلايكا أب كفل سراوش 85 فلوت نزنبرن أستا 3 غزي أب عودة خوينا زتوغن كابترا كساب مرح حيل بمخان تواغيو نايزو واغن بغاتو نزفلت تقارلاي مأكل علالنا بمقبار نابزا سدرا بيت كانتو كورينا مكتتالكم زعدم أدالاونا غرابن نايز مدب يفرم قدي سناي مكتتال النابل كدما نزي النقربلكم زلنا تحستو بوغنكم نسرحنا حقاز سلزقنا أورا سابسكرايب كابو حليفكم دما شيرن لايكن بمقبار كل إرتراوي نزي تاريخ جغانونا مئنتغ فلت ككم عقمكم كزرقحوو نلابوكم حجي ناب تحستونا ناب تاريخ ناي تقادالاي قاتو نسقرالنا قاتو ناب هزباو جنباري حاتتصابن بيركا ما عاسي حاتسليفكا 77 موداتا حاتسليفكا تقارلاي قاتو ملؤ سمو هابت ماريام بينيو بهابت ماريام جن زفلطو يلن بزيكا أمننت ورغتو قاتو أميدا يغون دحر ناصنت فلت تسميا قاتو أبزق وانزي حساباتو بقالات بزقبا كقلص أيكالنيو مخنياتو بزح غزي أب كوينا سلستوغة ناي مسمع يخون كمون ناي مزراب بقعاتو أنقول كيليوم بقدمون سراح تاريخ مبر تزارباي زي مخاني زنقرلوم قاتو أممصانا صنت يخون أمفشال ورارات ويانا كاب كوينا تعريف يفلتن من الباتون حدا خابتهم أب بزح وقاز تساتفو تقادل تتباهيلهم أب قدميت كاب سرعو مخانو خوينو يرأين بوغناي
ክሳብ ምምፃእ ናጽነት ኣብ ዝነበረ ቃልሲ ካብ ተራ ክሳብ መራሒ ጋንታ ብምዃን ተቃሊስ እዩ ተራ ብምዃን ምውጋእ እምበር ሓላፊ ብምዃን ከተዋግእ ኣይብረሃንን እዩ ባህላ እዩ ንኹናት ከም ፊልም እየ ዝወስዶ ብጾትካ ይቆልብ ኮይኑ እምበር ከም ኣብ ኩናት ምስታፍን ንጸላኢኻ ምምልዓስን ዝምቅረኒ ህይወት የለን ዝብል ድማ ሓንቲ ካብተን በቐጻሊ ዝዛረበን ቃላቴን ብኸምዚ ዝበለ ፍናን እናተዋግእ ድማ እዩ ናጽነት ክርኢ በቂዑ እቲ ዝገርም ጥይት ሰብ ተሃርም ኮይኑ ኣይስምዖን እዩ ከምኡ ስለ ዝኾነ ይመስለኒ ኣስታት 30 ግዜ ተወጊኡ ዘይተሰውአ እስከ በቲ ብዙሕ ዘይዛረበሉ ልሳኑ ንስማዕ እዮ ንእሽተይ ስለ ዝኾንኩ ንትምህርቲ ንሰዋቕ ኢሎም እዮም ክሰድና ሓሲቦም ስለ ዝኣበኹ ከዓኒ ቀልጢፈ ኣብ እንዳሸሞንተ ኣትየ መጀመርያ ተጋድሎ ሓርነት ይኸይዱ 77 ድዩ ናብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ሰሊፍካ መጀመርያ ናብኡ ክኸይድ ከለኹ ኣጋጣሚ ዓረብያ ስለ ዝነበርኩ ንዓዲ ጓዕዳድ ከብፅሕ ኢለ ምስ ከድኩ ክምለስ ከለኹ ሓደ ሰብኣይ ሃሪመ ነይረ እሱ እግሩ ተሰይሩ ብኦም መሰረት ካብ እሰር ኢለ ከዓነ ንጀብሃ ሃሊመ ይኸይደ ኣቦይ ዝኽሉ ንዑ ኣልዩ ኣቢሉ ክሳብ ገይሮም ማለት እዩ ንእሽተይ ነርካ ማለት ዲሾ ወዲ ክንደይ ዓመት ነርካ ዋ ከይዲ 13 ገለ መለዳ ግበ ሽዑ ናብ ጀብሃ ኣትኻ ናብ ጀብሃ ኣቴ ነዊሕ ግን ኣይሰራሕኹን ጀብሃ እዚ ትግርኛ ኣብ ግዜ ቃልስን ናጽነት ጋቶ ዘይተሳተፎ ኩናት ውሕድ እዩ ኣብተን ፍሉጣት ዝበሃላ ዓበይቲ ውግኣት ተሳቲፉሎ ኣብ ኩላተን ወራራት ደርግ ተረጋሪጉ እዩ ኣብ ዝተፈላለየ ኩናት ግንባር ናቕፋ ኩናት ባረንቱ ናይ 85 ምድምሳስ እዝናደው ስርሒት ፈንቅል ምርብራብ ግንባር ጊንዳዕ መዛዘም ኩናት ደቀ መሓረ ወዘተ ወዘተ ኣብ ኩላተን ፍሉጣትን ዓበይትን መረርትን ውግኣት ንኩናት መሪሑን ተመሪሑን ተዋጊኡ እዩ ካልእ ክቁፅር ኣብ ዘይክእል ንኣሽቱን ማእከሎትን ውግኣት እውን ብተመሳሳሊ ኣብ ኩናት ብምስታፍ ንጸላኢ ኣብ ዝተፈላለየ ቦታታት ውግእ ምስ ብጾቱ ክድርዕሞ እንከሎ ፍሉይ ባህታ ይፈጥረሉ ምንባሩ ይዝክር ከምዚ ናይ ፊልም ቀንዲ ተዋሳይ ኣክተር ድማ ጋቶ ኣብ ዝተሳተፎ ኩናት ወይ ከይተወግአ ብዓወት መሰስ ይብል ወይ እውን ጸላእቱ ደሪዒሙ ኣብ ፍርቂ ወይ መወዳእታ ናይቲ ኩናት ይውጋእ እምበር ፍጹም ኣይስዋእን ካብዚ ተበጊሶም ብጾቱ መስዋእቲ ኣበዮ ወይ እውን ሞት ኣበዮ ብምባል ይጨርቁሉ ምንባሩ ይዝክር ኣብዚ ሰነትካ ከም ዘሎ ዳርጋ ልዕሊ 24 ግዜ ኢኻ ተወጊእኻ ብዙሕ ግዜ ብዚ ተወጊእኻ ምስ ሓንቲ መጽሔት እውን ዝገበርካዮ ኣብ ሓንቲ ጋዜጣ እውን ዛንታኻ እውን ኣብኡ ተተሪኹ ኣሎ ኩናት ኣዝኻ ትፈቱ ከም ዝነበርካ እዩ ልክ ኣለኻ ስለምንታይ ኢኻ ትፈትዎ ነርካ ኩናት ከም ጨወታ ኩዕሶ ድርያ ስለምንታይ ብቑሙት ስለ ዝኾነ ባህብለካ ኩናት ባህዋ ክንደይ ኩናት ኣትኻ ኣለኻ ትቆፅሮ ዶ ኩናት ዳሞ ኣብ ኩሉ ኩናት ኣትየ ዲኣተኻ የለን ኣትኹ ኣብ ኩሉ ኣብ ናቕፋ ኣበይ ተዋጊእኻ እስከ ናቕፋ ደንደን ኣብ ደንደን ተሃሪመ ርእሰይ ፈለማ ኩናት ኣዋያ ተዋጊአ ኣዋር ምስ ዋጋኹ እዛ ርእሰይ ፈለማ ተሃርመት ኣዋያ ብኦም መንገዲ ተመለስ ኢሎምኒ ተመሊሰ 4 መዓልቲ 5 መዓልቲ ተቐፅዐ ስለምንታይ ብሕክምና ተሃድም ተባሂሉ بخمز من قدم سعوه ما لشوا آتملش تقرأ عبد مريم بين قاتو حدا خابتهم نتشعت توارح أب حليبة تعليم زو سوريوم بنوشتو لما نبتوغا سراويت برجيت شمون تتمدبه أبتفل ما استساتفو وق جنبار نقفا رؤسو تهاريمو توغا ننوح اوان حكمنا مسقبره حويو ناب أهادو تمليسوم
ሓንሳብ ዝለመደቶ መውጋእቲ ግን ኣይገደፈቶን ኣብ ሓያሎ ካብ ዝተሳተፈ ውግኣት መውጋእቲ የጓንፎ እዩ እዚ ሕጹብ መዓንጣ ምዃኑን ንመስዋእቲ ድምብርጽ ከም ዘይብሎ ብኹላቶም ኣባላቱ ዝእመነሉ ጋቶ ዝተሳተፈ ኲናት ቆፂሩ ክውድኦ ከም ዘይክእል እዩ ዝሕብር ብዙሓት ካብ ብጾቱ ክስውኡ እንከለዉ ኣዝዩ ከም ዝስምዖ ዝገልጽ ጋቶ ካብ ሓንቲ ኣሃዱ ናብ ካልእ ክቕየር እንከሎውን ምስቶም ዝፈትዎም ብጾቱ ይፈላለ ምህላው ስለ ዝስምዖ ይደናፈቕ ምንባሩ የብርህ ጋቶ ሕጂ ሓደ ካብቶም ንታሪኾም ብምኽንያት ጥዕና ክገልጹ ዘይክእሉ ሓርበኛታት እዮም ካብ ኣመና መውጋእቲ እቲ ድልዱል ኣካላቱ ፈሪሱ ናብ ቁንጹብ ሰብ እዩ ተቐይሩ ምድቃቑ ብምርኣይ እምበርዶ እዚ እቲ ታሪኽ ዝሰርሕ ብጻይና ዝነበረ ዝብልዎ እውን ኣለዉ ነዚ ሎሚ ብሰንኪ ስንክልናን መውጋእትን ካብ መጥባሕትን ሕማምን ዘዕረፈ ጋቶ ኣበይ ናይ ኩናት ኣቲኻ ኣለኻ ኩናት በሮንቱ ፈለማ ዝኣቶ ኩሉ እዛ ናይ ኢደይ መስበርቲ ዘጋጥመት ማለት እዩ ካብኡ ከዓኒ ካብ በሮንቱ ኣብ ካልኣይቲ ኩናት ከዓኒ ኣብዛ ተባህለት ኣብ ታንኪ ተማሪሕና ዝኣተና ኣላ ማለት እዩ ኣነ ሃገረይ መግዛእታዊ ስልቲ ፋሽሽታዊ ተግባራት ኮኒነ ህዝበይ ሓራወፂኡ መሰሉ ረኺቡ ሰላም ከይሰበነ ዝሰዋዕ ህይወተይ ኣይደልን ክነብር ካሕልፎ ቀሲነ ጋቶ ቅድሚ ናጽነት ኣብ ዝነበረ ውግኣት ንምሕራር ኤርትራ ብውሕዱ 26 ግዜ ከም ዝተወግአ ይዝክር ብድሕሪ ናጽነት ኣብ ዝተኻየደ ወራራት ወያነ እውን መራሒ ሓይሊ ኮይኑ ተደራጊሙ እዩ ኣብኡ ድማ 4 ግዜ ተወጊኡ ኣሎም ገለ ካብተን መረርትን ኣብ ኣካላቱ ንምንቅስቓስ ካብ ዘጸግሞ ዝነበራ ዓይነታት መውጋእቲ ቅድሚ ናጽነት ኣብ ውግእ ባሮንቱ ጸጋመይቲ እግሩ ኣብ ከባቢ ዓዲ ቀይሕ ኣብ ዝተኻየደ ኹናት ከብዱ ሓንቲ ኹሊቱ ዝሰኣነላ ኣብ ውግእ ሰሜናዊ ሳሕል የማነይቲ እግሩ ኣብ ውግእ ባርካ ኣብ ውግኣት ወክዛግር ኣፍ ዓበት ፈንቅል ጊንዳዕ ወዘተ ወዘተ ኣእጋሩ ሳምብኡ ከባቢ ዒንቱ ኣፍ ልቡ ኣእዳዉ ኮታ ዘይተወግአ ኣካላት የብሉን ብሓፂሩ ብጠቕላላ ብሰንኪ ናይ 17 ዓመታት ቃልሱ ከም ተዋጋኣይ ዘጓነፎ ዝተፈላለየ መውጋእቲ ቅርፂ ኣካላቱ ፍጹም ተቐይሩ እዩ ካብ ዱልዱል ጎበዝ ኣብዘይ ዕድሚኡ ብሰንኪቲ መውጋእትን ስንክልናን ናብ ድኹምን ቁንጽብን ተለዊጡ ሕጂ እቲ ኹናት በርቲዑ ኣብ ምምራኽ ተኣትዩ ሕጂ ኩላ ዝሊቓያ ነይራ ምስ ዝለቐት ሕጂ ኣና ተማሪኻ ክልተ ከዓ ማሕርዮም ሒዞም ነይሩ እታ ቡምባብ ክልቲኦም ፈንጂረ ኣነ ወፅየ ማለት እዩ ሽዑ እሶም ክልቲኦም ሞይቶም በቃ ክልተ ድዮም እቶም ድሞቱ ሓደ ኣይኮነን ክልቲኦም ሒዞም ኻ ነይሮም ካልእ እውን ኣብ ባሮንቱ ማሪኾም ኻ ነይሮም እዮም ኣብ ባሮንቱ ተማሪኸ ነይረ ኣብዚ ናይ 85 ባሮንቱ ክልተ ግዜ ነይራ ምስ እንዳመን ኢኻ ነርካ ሽዑ 85 ኢኻ ነርካ ናይ ውጭ ድያ ነይራሳ ካብታ 85 ሰፈለ ይፈልጥኒ ምሳ ጥራሕ ነይረ መዋልካ ምሳ ኢኻ በቃ መዋለይ ምሳ ቅድም ዳ ሸሞንተ ነርካ ድሓር ምሳ ኮንካ ማለት እሳ ማለት ኮታት እሳ እንዳ ሸሞንተ እውን ውጭ ነይርዋ እንዳ ሸሞንተ ኻኒ ውጭ ነይርዋ ካብ ፈለማ ውጭ ነይርዋ ድሓርያ እንዳ 77 ምስ ኮነት መፂና ሸ ሕራይ እስከ ናብታ ፍጻመ ናይ ክስታይ ንኽእል ናይ ባሮንቱ ናይ 85 ኣብ ከመይ ኣጋጣሚኻ ተማሪካ ድሓርከ ከመይ ኢልካ ድሒንካ ንገረኒ እዚኣ ኩናት እዚኣ ብርቱዕ እዩ ነይሩ እቲ ኩናት ኣብ ጎላጉል ስለ ዝነበረ ሕጂ ኣጋጣሚ ኸማን ደይተቐስክዋ ዘላ ሓንቲ ጓል ዝነበረት ጓል ኣኻደይ ምሳይ ኣብኡ ክሰግር ኮላ ሳ ምስ ሃርመት እዩ ናይ ምስዋእ ምስ ኣጋጠመ ቀፂልነት ክስያድ ዝመፀ ብርቱዑን ሓያለን ኩናት ዝተቐፀለ ሕጂ ናይ በሮንቱ ብርቱዕ እዩ ነይሩ ናይ በሮንቱ እዚ ክትብሎ ይትኽእልኒ ኢኻ ነርካ ሽዑ ምዝላቕ ምስ ኮነ ኸማን ኣብቲ ምምራኽን ኣብቲ ገለን ተባፂሑ እዚ ውጭ ከሎ ማለት እዩ ዝኾነ ሰብ ብባህሪኡ ንሞት ይፈርሕ እዩ ጋቶ ግን ንሞትን መስዋዕትን ፍጹም ኣይፈርሐንን ከም ዘለዋ እውን ኣይዝክረንን
ኣብዚ ተሳትፉ ውግኣት ክስዋእ ባህ ይብሎን ብስዋኣት ይቐንእ ምንባሩን ይዕለለሉ እዩ ኣብቲ እዋን እቲ በቲ ውዕይን ሕውስን ቅንዕና ዘለዎ ጠባይን ብኹላቶም ብፆቱ ፍቱው ነይሩ ልዕሊ እዚ ድማ ተባዕን ውፍይን ብምንባሩ ከምኡውን ኣብ ዝኣተዋ ውግእ ቅድሚ ብፆቱ ክነጥርን ክደራገምን ስለ ዝሕልን ምስኡ እውን ምስ ተወግአ ብፆተይ ኣግድዒ ብምባል ካብ ሕክምና መሊቑ ናብ ውግእ ምድርጋም ባህርያቱ ብምንባሩ እቲ ብደቂ ኣሃድኡ ዝያዳ ተባሃጊ ዝገብሮ ልምዲ ናይ ጋቶ እዩ يحزب سسدمي سقاي قرارتنا عمره يتحسر عزمي كل وسنا سنة دبرتره أني عيدنن ولا أأمنن أي حتنكم را نحار نتسبي وينق كمت كلي بتهديد بقرة بتهديد بقرة ተጋዳላይ ሃብተ ማርያም በይን ጋቶ ካብ 78 ክሳብ ምምፃእ ናጽነት ካብ ተዋጋእ ሰራዊት ፍጹም ያዕረፈን ዳርጋ ንልዕሊ 13 ዓመታት ተዋጊኡን ኣዋጊኡን ፈለማ መራሒ መስርዕ ድሓር ድማ መራሒ ጋንታ ኮይኑ ንሱ ግን ተረኽ ክኸውን እዩ ባህ ዝብሎም ምኽንያቱ ካብ ከተዋግእ ክትዋጋእ እንከለኻዩ ኬፍ ዘለዎ ባህላ እዩ ተገዲዱ ግን ከይፈተወ ሓላፊ ይኸውን ምንባሩ ይገልጽ ቅድሚ ናጽነት ኣብ ዝነበረ ዛዛሚ ኹይናት ከዓ ጋንቱኡ መሪሑ ናብ ዛዛሚ ኹይናት ተደቕደቐ ጋቶ ኣብ ዛዛሚ ኹይናት ደቀ መሓረ ጋንቱኡ መሪሑ እናተዋግአ ርእሱ ብጥይት ተሃርመ ርእሱ ጀኒኑ ግን ኲናቱ ይቐጺሉ ኣዘዝቱ ማህረምቲ ሪኦም ካብቲ ኹይናት ብሓይሊ ከም ዝወፅእ ገበሮም ንሰንዓፈ ክሕከም ክምለስ ፍጹም ኣይተዋሕጠሉን ኣብ ኣስመራያ ዝሕከም በጃኹን ግደፉን እንተበለ መን ክሰምዖም መራሕቲ ሓይልን መራሕቲ ቦጠሎንን ክምለስ ኣዘዝዎም ንሱ እውን ዝገደደ ነቓጽ ስለ ዝነበረ ፍጹም ኣቕበፀ ደሙ ጸረር እናበለ ጋንቱኡ መሪሑ ክሳብ ኣፍ ደገ ኣስመራ ከዓ ተዋግአ ዝተወልደሉን ዝዓበየሉን ገዛውቱ ጎዳይፍ ብማዕዶ ረኣዮም እግሪ መገዱ ኣብ ዘዕርፈሉ ግዜ ዋላ እኳ ቀዳማይ ረድኤት እንተተገብረሉ ንሰለስተ 4 መዓልታት ብዘይ ዕረፍቲ ስለ ዝተዋግአ ቁስሉ ረኽሲ ገይሩ ሓበጠን ገለ ክፋል ዓይኑ ድማ ሸፈኖን ንሱ እሞ መዓስ ዝሰምዕ ኮይኑ ነቲ ኹይናት ኣብ ኣስመራ ክዛዝሙ እየ ዝብል ክቱር ባህጊ ስለ ዝነበሮ ዳግማይ ክምለስ ንዝተሓበሮ ትእዛዝ ነጺጉ ናብ ኣስመራ መረሸ ኣብቲ ናይ መወዳእታ ኹይናት ጸላኢ ብብዝሒ ንከረን ይሃድም ስለ ዝነበረ እቲ ሓሊፉ ካብ ደቀ መሓረ ናብ ኣስመራ ኣብ ዝወስዳ ዓድታት ዝነበረ ኹይናት ቡርታዕ ኣይነበረን እቲ ግስጋሰ ግን ይንህር ነበረ 24 ግንቦት 1991 ዓዲ ሓወሻ ቀጺሉ ድማ ዲጋ መርሓኖ ምስ ረኣየ ብቑልዕነቱ ክሕምብሰሉን ኣብቲ ከባቢ ክወፍርን እንከሎ ተራእዮ ናፍቆቱ ኣዝዩ ወሲኹ ኣንታ ኣነስ ጉዳመኛየ ናጽነት ድማ ክርእየ እናበለ እንከሎ ብሓሳብ ናይ ስዋኣት ብፆቱ ከም በዓል ገረንስአ ሃብታት ወድማቸ ሓይሊ ኣብ ዕቑባ ሚካኤል ወዘተ ወዘተ ዝኣመሰሉ ኣብ ኣእምሩ ሕልፍ ሕልፍ ክብሉ ተሰኣልዎም ነብዐ ድማ ጉዕዞኡ ግን ምስጋንቱ ቀጸለ ኣብ መሬት ጎዳይፍ ግራውቶም ኣብ ዝነበረ ከባቢ ድማ በጽሐ ንደቂ ጋንቱ ገዛናይኹም ተኣትዉ ዝጸንሐና ድማ ንቐማምስ በሎም እንጀራ እንተዘየለ ኸበልዎ ደቂ ጋንቶም ማይና ሰቲና ንወፅእ በሎም ከምዚ እናበሉ ቁሩብ ምስ ከዱ ጋቶ ዕድል ኣይገበረን ኣዲኡን ኣሕዋቱን ክስዕም ኣይከኣለን ምስ ብፆቱ ጸሊም ጽርግያ ጎዳይፍ ዓዲ ጓዕዳ ድረጊጾም ብሃንቀውታን ናፍቆትን
እናተጓዓዙን ከለዉ በዚ መፀ ዘይተባሃለ ገዚፍ ጠያይት ናይ ረሻሽ ካብ ጸላኢ ተፈነወሎም ጋቶን ካልኣዩ ማንጁስ ተጋዳላይን ብኸቢድ ተሃርሞም እቲ ካልኣዩ ንእሽተይ ተጋዳላይ ንእለቱ ተሰውአ ጋቶ ድማ ኣእጋሩ ተሓማሸሸ ነቲ ዝወደቐ ብጻዩ ክሓቕፎውን ሓይሊ ይረኸበን ነቲ ስውእ ብጻይ ሓመድ ኣዳም ኣልበስዎ ንጋቶ ድማ ካብ ኣፍ ደገ ገዝኡ ብመኪና ተጸይሩ ናብ ደቀ መሓረ ንሕክምና ተላከ ኣሃድኡ ዝቕረም ጸላይ እናቐረመት ኣስመራ ኣተወት ኣስመራ ድማ ናጻ ወፀት ኣብ ከመይ ኩነታት ኢኻ ተማሪካ እዚኣ ክዝክራ ከለኹ ከምታ ዝበልኩኻ ካኣቱ ከለኹ እንድዩ እታ ጓል ክትህረም ኮላ ብኹም መንገዲ ዝኣተናያ እዚኣ ድሓር እቲ ኩናት እንዳበርትዐ ምስ ከደ ኣብ ምምራቕ መፅኡ ግድን ተማሪኸ ነይሮም ማለት እዩ ብከምዚኣ ተማሪኸ ምስ ከድኩ እታ ታንኪ ስለተቃጠለት ኣብ ታንኪ ፅዒኖም ካድዮም ዝኸዱ ነይሮም ኣብ ምፅዓን ዘይኮይኖስ ኣብ ጉዝጉዝ ኣቢሎም እዮም ኣብ ጥቃዮም ገይሮምኩም ነይሮም በቃ እምበር ኣይደየብካያን ኣይደየብና ሽዑ እታ ታንኪ ተሃሪማ ታንኪ ተቃፂላ ነይሮም ካደ ብፆት ምሳኻ ተማረኹ ወተሰውኦም ነይሮም በቲ ማህረምቱ እውን ተሰውኡ ነይሮም ማለት ተሰውኡ ነይሮም ንዓ ነታ ታንኪ ምስ ሃረምዋ ተጋደልቲ ማለት ምሳረምዋ ማለት ተሰውኡ ነይሮም ምሳኻ ተማረኹ ኸ ነይሮም ዶ ማለት ድወፁ ከማኻ هو كنت والد نيرا مسايد وتا دحين انسن تهاريمن ولا دحين قربين محرمتن انتي محرمت غنير شو فلا ما زانا غني نايغوني دحين خاتا غاتو ذكر الله غليسي ذكر ابغلي طفالو راي قال بزح حكينات اندي اتيخا غوداي فيها وصيخا سخا بغوداي فيهم كاتيهم هو تزانتها زلوسي مرح غانتا خونكا هاتي خانيركا لك حكري لك على ابزي كتاتو خلخا እንዳተ ማላለስና ደሓን ክንመጾይና ኣብ ከባቢ መርሓኖን ጎዳይፍን ቀረባን ነው ናይ 3-4 ኪሎ ሜትር ፍልልይ ከማን ይብለንም ኣብ መንጎን ገዛኻ እንዳራኣኻ ኸኣ ተሃሪምካ እንደገና ኢሎምኒ ኣብዚ መጽሓፍካውን ኮም ኢደሎ ልክ ኣለኻ እዚኣ እንታይ መስለካ مساعتنا بزي نجارج تسجعنا ملكت ناتي سلنا رمسي تسجعوا أبي بزيهم مالت مرحانو خبابي كم مرحان خلف لنا حليفكم منا قدايف أتينا لنا قدايف سدار قريبكم منا قريبنا ورا أتينا هنا البال رأي كان يرد كذاهم لو ما عدو تعدي ما عدو الرأي نير نخبط حكمان تسفانير هو وزخ قات مني ليه حسبني ما عسى زي أتعربي ما علتها بك عربي شع تا ما علتنا شعنا مودع تا ما علتها شع أم أنت كهاري مو مهاجو شو أبدا تعطي قريتها أقرأها هسي مهاريم دحني دحني أتي مسووت ملكت ناتي دحر رقم بير ناتي سؤال عنتي ملكت ناتك تسوي من شو أمانيل شو أمانيل شاعة تسوي الصحة شاعة بقى أبتا ما علتنا صرنا لذي أمس متى بزانا إيربورت كوينا مستوقع سلو تربى بلوا شو مرحقان تاري هذا اللي خاصة مرحقان تاري هذا اللي خاصة رزقها بي هذا هاريم ده رأسي ناقة مجمر يا زين مجمر يعني كينات طعم كوان زبل كوان أوا هذا تهريم ده أوا تهريم ترسخ حاجة ده حم كوينو مالتي قص إلك ده حرت واقع سراي وبزين ده هريم هالنيرة مسارة مني إيش للنار ناس مع كان يتي ثاني شو تحكيمه خلقه كمان كل تجي خب نعفا مساعدنكو كل تجي تقطعي مليشة تقطعي بدحري حاوي مسمى تخو وهدياتي شو ممولي كارها تأتوني يركا تملس ندابولو خاسي كاب حكمنا تمولق مليس كان بتجمبر تغيد هو أتقان ديدلو هو لغة تأتو قاتو دحرنا صنت بعقمو حنكس النابلة هيوتو يمرح نبرة أبشحن شعات تميتن تسعين شمونتن شفرا ويانة أبلع لي إرترا ورار مسكفته مسن كل النو أب أهدو ترقبه نسخة سنكل اندقاء تملس انت تبهله منيلو نحنا زيتو واقعنا اللهاجر من كواقع الله دليهم قرفون بمبال كواقعن كواقعن خيلي سلزبله مرح حيل بمخان كاب قداماي كساب سالساي ورار ويانه مكيتوم أبزي ناي ورار ويانون 4 غزي توغيو مستناي كرمناصنت بتقلالا 30 غزي بجا إيرترا أكالاتو بموقعتي أبستفلالي أوان تبساسيعوم أب ورار ويانون أبستفلالي خوينات تساتيف كالها
أوها حد 4 جزء تزي تجاجي بس مصحفكم يزبل توجي خلها 4 جزء توجي اسكا خميني ورار ويانا زين ويانا ورار كم دنا كلام ورار يكون دنا كلام مش بزحات مسكال اتواغان يركا ابزي شعون روان جن حنصب فكس حنصب كساجبر حنصب كساجبر حجي ما حسيتن خصاين طرح اذا قربلك بدحريو تاريمه غيده هديمه مليشه اتي مليشه تاريمه دعرنا مودة هذا من برا بعيد بهال شون كلها نعرفين لا توهركو عجا كيني تعقب برقيت هاجر جينا هاي بلد ولا خيدا كيني ذا محرم تجات ما نشون لومي تقال هبت مريم بين قاتو أبو صدرايم حموشته شدشت قلعو اللووام اتابوغرو أبال مبل عسران شدشتن زوريا هاقراو أقلقلوتيام اتهم كالو اتقن كابقو زيص بيوم لومي بسنك موقعتي كم دليتو سريحو كأتو زغل ايكونن مهرمتو سلز جبابتو بتدقاقامون مطبحتي سلزكايد كابزو وفرو زي وفرو يبزح ازي أممصانا صنتن موحس لأولاونتن بجا إرتران هزبان زتبساسعه كمي اللقا كتبلون كاللقا دحانا اللقو تمسغن زبلقوان تخونه كونتاتو جن نزستبهاله يردو ايم لومي أشنقايدو أبزاب إقدان بتتصابون هاقرات معراب نئتفتن زلا إرترا زنبر سب أب هاقرات معراب زلو سبون نابرا كبيدوي زلوم قاتو جن نخلو نزايبلو كم زلو وقوينو بتمسغنيو زسقرو زلوم نزقبرلكا قبرلو وي نقرليوم تقاد علي هبت مريم بين قاتو أممصانا صنتن موحسلو لاونتن كابتومني إرتراوان زقبرلنا حدث لزخونه بوغني زانتو كاب بحر بچلفا انقرر للخوم نسخاتكم دما لبخوم يعبي مجزاتا وسلتي وشيشتا وتكبرت كونيني حزبي حراوتيو مسلو رخيبو سلام كيسبني تسوى هيوتي عيدلن كنبر كحلف قسيني كحلف قسيني يو حزيب سس دمي سقاي قرارتنا مرة يتحسر عزمي كل وسنا سن دبرتره أني عيدنن ولا أيأمنن أي حتنكم را نحار نتسبي وينق كمت كلي بتهديد بقرة بتهديد بقرة حريص الزرع كل تمرتي بنفرتي يوحز خم حج يورر وررت مخرتي
أفو قدر با سنشيرو تبتت ليتي مسمعتي أنينا حقري نحارنا تزبين مسواتي دلون مسواتي أني عيقزأن ببعداوي أكالي قاتلي ندحوي أني عيقزأن ببعداوي أكالي بخرو ولادو صوفيا حنتي كابسم سوءات بوصوتي هيبوا تقادلاي قاتو نأبال مبل 26 زوريا هاقراو أقلقلوت صوفيا أبت مريم قوال قاتو أبت قاتامي بزعبا أبوان كالئن الزراري بنيان يرنا انتاي كنت بل صوفيا قاعد عن مساخمو تاريخ ابوه خمس خصمي صناخيو لمتاي صوفيا لكي كم زانتا دحرد مساكي ذكرى دخل ذكرى نحنت بصيتو نيرا مسو تسويا ناتا مذكرتايلو صوفيا هون زبلني بعلالي فد ينغرنا خاوافو قدم نغرك نيرو صوفيا اول هاغرا اغلغلوت يغي منالبا كندي زوريا وريتكي أنا أول 26 زوريا 26 زوريا وريتكم مالتي سلمتاي اغلغلوت كيتكي أنا أبوينا دين دم تقادلتي كوها حاو بوتاتي أدي هون تقادلتي جريها أدي تقادلت مخانا يفلت كن نيره تقادلتي أمنا حمد تبار أبوي كان زغلت كيو افتمارين بين بار هو حاو بوتاتي كارلون تقادلتي استسوو أقولوا سالوني أنا ها قبوي كفتم كيدا مالتي إسنا شدشان زوركا نساوا وريدا نتبيع متاهم بدحريو عم بندا 84 توزيع مالتي بناي باي زانتا زي حقوستي كله هاجراوي مالت إيرتراوس أبركيت لاندينا هاجر كا أنا بوبوين بدين أولادي كندناتو أي تتهرم در مهرمت الله بلتيام حقوستي كاكلتيام مولادي سأزي حقوست كالك نزستو ما أورد له ناتناتي هون نزل له هوا كل سبزلاتي كفي لهم الواقع سلو هنا أزي حقوست مسوعتو زي سنكلنا معرخ ندي مهرمتو تريقه والله أزي خبيد هذا من ري كم زمش ترى تبلها كابتم تسوى ذا أصل داتور أملاكتهم مسجوني قلنا دارجان دايم كل نفس التارمس كستاي هينك أساس يزولون بري كلش هرمي التأرز خمس زولها زرع تغيروا كلام قلنا نهاجر كاز تغفل النجاس معرخ دايما أسيات صورة لنا بزباننا تولي هذا كبيت صورة لنا يزبلنا جس ده ولا كتقول صوت كفيديو ولا كم زايتر كولوي أب درا خايو أب تاريخ ذنب كاوي بتي فيزتغات الكاس أفتق زيت نيرة تخوي نستيم مقبر كتحسب كلات أزي كبير كم زمش ده بتعني عبد صورة لنا اللي نحنا من أسيات مالتي أبانا كتورد كابين لا على خابخ مغنياتو أنا بعلم بلتأكي تزيادة نايم بارع عدل زلوت من أسي نيشتي سلزقنا مالتي سخاء كله خا تزول دوم لا مالتي مو من أسينا انتهي خقور زلو مغنياتو سألاتي مريتنا بحرنا كل نجرنا كوسدون مننتنا خدم سسونيم زدلي زلو ولا ببروباغاندان بستفل عليه أن سمع زلنا نمو انتهينا خنقور زلنا بفلاي من أسيس انتهي خقور حلو زلو نزي كاستوعب الله دماي نجار ما كان نستوعب لنا نمتى يوم مريتنا زدلو وي كمزي أب لعلينا زمتو زلو شرحتها سنة نمتى يوم نحن حسب لنا انتهي سلازدلو يوم نعنا أدخي موم قال مريتنا قوستو يتحسبهم زل مات إيرتراسي أزيا هبطامي
نحن هابتنا كنتقمروا لنا أبدا قدروا لو يكونوا ولا أزدلنا من سياسي نهاجر ناس أزينا أتكرهن قبر لنا كبراتن تخطاتلتنا سدرا بيت اندابوي بين تسفا قابرن أدي لتميكائيل أسفهان زولدوم دقومن دق دقومن كلاتهم أب كرم ناصرنت يغون دحر ناصرنت أب زنبرن زلون هاقراو عمام أب كوينات يغون أب هنسة هاقر زتساتو يوم نقاطو أحواتو حدا معبايو تقارالاين أبال شادشاي زوريا هاقراو قلقلوس زخونة كالا حاون أب تعلت نايك على محتتنا الزراري منايم نيرناينا نساتهم أورا بزعبا قاطو كمون بزعبا تساتافنتهم أب هاقراو عمام كابزو بولنا أب كالاي كفال نايس تحستو حيزنا لكم كنقربينا نلومي أبزي كأخلنايو سسنايو نخلاتنا كم تقول لك زين نبلو شيرن لايكن أيتو وحدولنا أورا دما سابسكرايب زي قبركم سابسكرايب كتقبروا نزا چانلنا إنا تلابنا نفانوكم عوتنا عفاش